یەکیتیە شارەداریên Kantona Cizîrê bi hevkariya komîna film ya Rojava ji bo bîranîna şehîdên komkujiya sînemeya Amûdê ya sala 1960 lê bajarê Amûdê dest bi avakirina salona sînemeyekê kirine. Cîgira hevserokatiya yekîtiyên şaredariyan a Kantona Cizîrê Bêrîvan Umer diyar kir ku armanca avakirina sînemeyê bîranîna şehîdên komkujiyê ye. ها باشاری عموده از بیشم تشکیج بپرسی گو باشاری عمونه ناست که بویره سینما عموده جی ناست که بویره که گله کی بیش بو جبو ویجی کسین گو حسکری باشاری عموده نه حسکری هنری نه یگو اشیان بوی بویره خواستن وقت دیاریه کیش بو باشاری عموده سینما کی نوگو ام بیشن دیساجی او بویر ددلی مجیان دک ام هرج بیرانا کن امیش بوی بویره جی بیرانی نکی چه بکن بیرانی نکی برنگ کی خوش بین بیرامه سینما کی خوشی مزن گزارو کی باشاری عموده و بویره برنگ کی خوش بینم بیرا خو هەروها چاودێرا تەکنیکی یا شارەداریە عمودê دۆرین دە قووری دا زانین ku rûbera sînemeya nû 1162 metre ye û lêçûna wê 346,326 dolar e. تمویلایش کومینا فیلم روجاوا رأیم تمویلای هاتیش مر دخواستن انه تذكارة ان بشهداء سينما شوتي وبك يعني تذكارة كجوان بنكاري بون لجهة وي تشيكن شبوت مثالي وان ما جهة جوان حددان دو ليتشيتكن وام اشراف دكن بلدية عمودي اشراف ويدكن وهيئة بلدية تاجي اشراف دكن ومساحتها موقع 1662 وتكلفاية 6,000 دولار. سێزدەهێ مژدارا ساڵا 1960 سینەمەیە ئامودێ هات شەوتاندن و di encamê de di sed zarok û temenê wan 12 sal derbas nake hatin şewtandin. Ew bûyer wek komkujiya sînemeya Amûdê tê naskirin. Lê gorî delîlan saziyên ewlehiyê yên hikûmeta Şamê ber pisyarê wê şewatê ne.